السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا ات خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ منا وتی دعائانی توکا یاد بکنی۔ سوب شمے وش بات۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگے، چینل ءَ سبسکرائب بکنی، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ مرچی من سوب سرا اتکگیں تاں ماسی لوگا مریم ءَ۔ منی مشین ہمدا ایرے گداں سلائی کنگا۔ روچا و سجینا لائن نی، نی ما اتکا 15 ءَ رستا۔ عید ءِ گداں تیار نہ باں۔ پمیشکا مرچی مالا اتکگیں تاں کہ گد دوچاں۔ رمضان ءَ ماشاءاللہ دیر نہ کو، دیری ما 15 ءَ اتک سر بیت۔ ما وش وش ءَ گوست، انگہ دیمترا وش بات۔ گرم نہ بیتا۔ انگہ موسم شوقیں۔ گواتیں، نوسائیں۔ اے نایا وتی کمبل ششتا تپا داتا، نی عید نزیکی کلیات ششت شودیں۔ مریم وتی پس جالک کنگا اتکا، سعید انوکی پسا بارتیں۔ اے وتی پسا جالکا رمگا نکنتی، کسانی شنو بارتگی۔ شی رمگا رو۔ شیری رچا۔ لاگری چک بیتگنتی، واری ہنگی، بلے نوکی کہ چک بیتگن، نی اکا دل نہیں تی ورگ۔ سعیدہ باجی پس بوتکا برگنی رمگا۔ مریم باجی بوچ گونا مدر ریچگا روگنی، من بھی رواں منگو سائلے دیاں لائن وشوتا۔ ویڈیو منی ما بنائینا شمارا وتی رمگی پیش داراں۔ میتگ رمگا پیش داراں۔ مریم کائے گلستون تی پسند یارے؟ میتگے پس چونیا دیر ترا روانی، رمضان ماہی مالا بارتے رمگی مالا کہتے۔ دپ پچیا دیرا رواں۔ زرینہ باجی ابھی وتی پس گونا روگی۔ مرچی اسکول بند آتواری۔ انگہ شوانگ نیتکا پس آرتا کلیاتا یل داتگنا کہ آ کہتے۔ پٹا کاراں جمع کننتے۔ کچرائیں سرا نہ کہ چراں۔ سجیں پس انگہ نیتکگ نوکی۔ ہپت ہشت پس جمائی۔ اے کچرائیں چراں ما یل دینی رہی نہ کہ شوانگ وت کئے زیریتے رو۔ سعیدہ باجی پس آیانی گورا نہ روگیں۔ یک گورا تچگیں۔ حلیم بھائی آئے گئے تھی اسکوٹی انگو۔ کجا روگے حلیم؟ حلیم بھائی روگے کاگرگا، ما پس برتگا آئے گئے۔ میں مائی گوالا ہی پوشی ساری رندا انتی۔ مائی گوالا کئے میدان۔ کجا مچھی تو زیر گے وڑا؟ سونا پہ۔ یہ پشیاں تا تی مچھی برا۔ نہ برنتی۔ مچھی پدا ہے۔ باجی کرا زیرا کہ باجی پوشی ہے۔ گوشت نہ کنتی بھی۔ باجی پوشی نہیں، یلو ہی پوشی ہے، میتگے گا۔ مچھی، مچھی۔ یہ مچھی ازانے باجی۔ مسعود کے بچی۔ ہاں؟ یہ شرے مچھی ہے نہیں؟ گورے گرانے۔ 2000 کلو آرتا۔ ہاں۔ یہ یک دانا 11,000 کا یک آئے۔ 22,000 ہے گا۔ یک مچھی ہے 11,000۔ ہاں، گو۔ پاڈے دو۔ پاڈے دو کلی گور گور۔ کجام مچھی ہے؟ جگہ تے دل جگہ مت دے۔ آ سائیڈ دے، آ سائیڈ طرف دے۔ دل جگہ تے سجی اس کی دلاں تو دے۔ ترا یک ٹکڑا دل رسی تو مزید۔ شی چاراں گور دے۔ کرگی مائی گے ماشاءاللہ۔ 1100 شی کلو ہے؟ 2000۔ 2000۔ اے سونا ہی، اے رہے۔ مریم، اے مائی گا زیرگیں، ایشی نام چی؟ سونا؟ ہاں، سونا بے۔ سونا۔ من بھی ہمود برات لوگ ہیں وہاں۔ اچھا، اچھا۔ من نیا ہے مائی گرگا نا تو من پجا نیا رے۔ برات کا زیری۔ خوشی ءَ بدے چونڈے۔ ہڈ والا سائیڈ ہے۔ زرین ڈبو بابا پاتکا ناشتہ کتا اتکا۔ زیادہ کالگی وا۔ آ تو سلیم واسطہ ایک تو منا کبری۔ یا خدا یا، یہ یک سلیم آ کس پر بھجی میتگا بس ہے۔ ہاں، گڑا یہ بتر سلیم بگو ایک کم مائک نظیری، سلیم ہوتی برات ہے۔ ہاں، مذاق کرنے۔ نہیں، مذاق کرنا ہے۔ آ گوشت ہے، اڈی۔ آؤ، آ گوشت ہے، سچی۔ آؤ۔ مچھلی لے رہا ہے۔ دے دو پیسہ، دے دو۔ پیسہ تو بھی دو۔ جی، لے لو، پیسہ دے دو۔ آؤ۔ سیٹھ میں ہوتا ہوئے۔ اے دل نیما زیادہ مکن، دل نیما۔ گوشت بچار تو صحیح بات۔ اصل چو؟ گوشت تو۔ چیز تی ما چیز تی دل بچنا۔ نا باجی، بچار تو میں صحیح۔ سیر۔ او۔ اے شو پت گورا متا دریگا چے اے چارگی مچی والا ہے۔ اے پلیٹ تئی گا باجی؟ خوشیانی دل بیگ۔ وشین لوٹی۔ مریم باجی اشی اے مائیک زورتاں کلو اے مائیک۔